بسم الله الرحمن الرحيم. نبئ عبادي خبر ورکا زما بندگانو تا انی انا الغفور الرحیم یقینا زما بخون کے مہربان وان عذابی او یقینا عذاب زما والعذاب العلیم داد عذاب دردناک ونبئهم و خبر ورکدی لرا عن ضیف ابراہیم پبارد بالمنو د ابراہیم علیہ السلام کی از دخلو کلا چی داخل شو علی پدبانی فقالو دی سلاما السلام علیکم قالو ابراہیم علیہ السلام انا منکم وجلون یقینا منگا استاسنو یریدو قالو دی لا توجل میاریگا انا نبشرکا یقینا منگ زیر درکو تاتا بی غلام پیولک باندی علیم پوا قالاوی ابراہیم علیہ السلام بشرتمونی آیا زیر راکوی تاسو مالرا علا ان پدی خبر بانی مسنی الکبرو رسیدل مات بڑاوالے فبیم تبشرون نو پس بانی زیر راکوی تاسو مالرا قالوی دی بشرناکا زیر درکو منگتاتا بالحق پاکسرا فلا تکم من القانتین مکی گتا دنا امیدنا قالو ابراہیم علیہ السلام ومن یقنط او سوک چنا امید شا او سوک دی چنا امید کی گی یا ننا امید کی گی من رحمت ربی در رحمت در اقبلنا الا الضالون مگر گمراہان